ومن آیاتہ، چہ اللہ قدرت و کمالات و کرامات و فضل و حیثیت و شانی کہ رب ذوالجلال ہستیں، چہ ہمائی توان و قدرت نشانیاں یک اشیں کہ یرسل الریاح مبشرات، کہ گواتان دیم دنت مستاگی دیوک، گواتانا بشارت گون و پیداگاں پہ بنی نوع انسانان۔ تو بچار اے زمین سرا انسان را اللہ رب العزت یک یک بوچے و ذرہ و وتی زندگی قطرہ و ثانیہ یہ تہا ہم وتی محتاج کرتا۔ اے آکسیجن، اے روچ، اے شپ، شپ ءِ تہاری، روچ ءِ روشنائی، گواتانی کشگ، ہور، آپ، گوات و برف و سرد و گرم، اے درا ضرورت ہے انسان ءِ۔ نو فرمانے کہ گواتانی دیم داتا مستاگی دیوک و دگی بازیں چیزیں کہ شما یک پہ یک بچارت و چماں پچ کرت، بگندیت۔ اولی چیزے کہ چہ اے مستاگیاں شمارا رسی، آ ایشیں کہ ولیذیقکم من رحمتہ، چہ وتی رحمتاں کہ ہستنتی، چہ ہمایاں شمارا وشیں تامے بوارے، وشیں لذتی، وشیں وقت و فرصتی و دمانی شمئے زند ءِ تہا پیدا ببی۔ گوات آہتہ مستاگی دیوک، آ چیزے کہ مستاگی ءَ شمارا گوات دیگایاں، چہ آئی کہ اللہ ءِ رحمتانی یک تامے و یک فصلے و یک بہرے و حصے کہ شمئے بہرا کپیت، شمئے دستا کپیت، چہ آئی شمئے زندگی مزنیں حاجتے و مشکلے آسان بیت۔ شمئے اے کشار و شمئے اے درہچ و دار و شمئے اے جر و بوچ و اے جنگل و اے پٹ و گیابانانی میتاپ و بہار میچیں ہورانی برکتا سبز و آباد بوگے اے کل حالت و کیفیت اللہ نعمتانی تامک شمئے۔ اے درکایت تل و شیپانی کش و گوراں پہ ہمدا اے قسمہ قسمیں رستگیں اے جر و بوچانی تام، اشانی بو، اشانی رنگ و ڈنگ، پلانی، جندانی۔ پدا رندا کہ ہمے اللہ ءِ امر ہمے لولک کا ہمے بالویں تاتو، ایدگرک، آدگرک، قسمہ قسمیں انچیں لولک و انچیں چیز کہ آ وقت تا انسان ہچ نگندی کجا ہیں۔ یک اناگاہ پچارے اللہ ءِ امر قسمہ قسمیں لولک، مخصوصاً شپاں لیٹانی دیم ہما وقت جاہ۔ اے اللہ ءِ رحمتانی تامیں کہ شما چشے۔ الریاح، گپ گواتانی انت۔ یکے کہ اللہ ءِ رحمتانی تامی شمارا چاشیت، ولتجری الفلک بامرہ، و دگہ یک مقصدے چہ اللہ ءِ اے گواتاں کہ دیمش دنت، اشیں کہ تاکہ ہمے کشتی کہ شمئے زند ءِ مزنیں بارے ہمشانی بڈا انت۔ چہ قدیم ءَ یک کشتی چہ یک ملک پہ دگہ ملکے، آئی سفر ماہانی سفر انت۔ و وزنی ہزاراں تن۔ ہمیشاں جنت ءَ دنیا ءِ لڈ و بارانی و اے سامانانی و چیزانی چست و ایر کنگ ءَ۔ ایشانی گردینوک اللہ ءِ گوات، تاکہ گوات سبب ببنت کہ اللہ ءِ امر ءَ ہمے کشتی گوں گوات ءِ تیلانک ءَ راہ برو۔ ہنو کہ اللہ رب العزت ءَ مزید گیشتر آسانی کرتہ، اے کشتی و اے مزن مزنیں آپی گرابانا گوں انجن و باپ ءِ قوت و طاقت ءَ اللہ رب العزت بران انت و آران انت، بلے پدا ہم گوات اہم انت۔ اگر گوات و دریائے طوفانیں چول پاد آیاں، آ گڑا چہ ہر چیز ءَ گیش۔ پر آیانی نزیک ءَ گڑا اے کشتی و اے مردم و اے آیانی کارستانی ہچ پیمیں دردے دوا نہ کننت۔ اے بوت دومی مقصد چہ اللہ ءِ اے گواتاں کہ دیمش۔ یکے کہ پہ شما اللہ ءِ رحمتانی وشیں گزران و زندگی ءِ اسباب و سامان، دومی شمئے کشتیانی دریائے سرا تاچینگ ہمے گواتانی برکت ءَ۔